اڙي ڪوئي ته اٿي، ڪوئي هن سنڌ امڙ جي لاء آواز اٿاري، سڀ بت بڻجي ويا آهو، آخر ڇو؟ ڇو ڪوئي نه ٿو آواز اٿاري؟ ڇو اسان جي روڊن تي سرعام پوريون ٿيون ٿين؟ ڇو؟ ڇو اسان جا ٻچا ڪوهي اسان جي گهر اڇلائي ٿا وڃن؟ ڇو؟ غلام قومون تيسين غلام پيدا ڪنديون رهنديون، جيسين تاڻي اهي پنهنجي سورمن ۽ سورين جا سبق نٿيون پڙهن. ها ها، سبق نٿيون پڙهن، دودي ۽ دولهه جا سبق، هوشو ۽ هيمون جا سبق، موندرن جا قصا نٿيون ٻڌن. ها ها، قصا، دودي ۽ دولهه جا قصا، هوشو ۽ هيمون جا قصا. جيستاڻي اسان جون ڪچهريون آباد نه ٿينديون، تيسيتاڻي غلام ئي پيدا ٿيندا، غلام، وڏين ڪرسين تي ويٺل غلام، وڏيرن جا غلام، حڪمرانيء جي هوس ۾ ٻڏل غلام، ڪرپشن جي ڪڙهائيء ۾ پچندڙ غلام. ها ها غلام آهيون، غلام، توهان نئون نسل به غلام، هي وڏا نسل به غلام آهيون، غلام آهيون، غلام. ۽ اهو ئي سچ آهي، سچ آهي، سچ آهي. ڌوڪو، ٺڳي، فريب آخر ڪيستائين؟ ساڙ، حسد، نفرت، هڪ ٻئي جي ڄنڊن ۾ هٿ آخر ڪيستائين؟ روز تازيون خبرون، ڀاء ڀاء کي ماري ڇڏيو، پيء پٽ کي ماري ڇڏيو. نازڪ دور ڪڏهن ختم ٿيندو اهو نازڪ دور؟ ڪڏهن، ڪڏهن ٿر جي امڙ جي جهولي ٻڌندي خوشيء جي لولي؟ ڪڏهن لهندو اتر تان ڌاڙيلن جو عذاب؟ ڪڏهن لهندو، ڪڏهن لهندو اتر تان ڌاڙيلن جو عذاب؟ ڪڏهن ورندي هن ڌرتيء تي، ڪڏهن ورندا هن ڌرتيء تي امن جا پکي، جن کي هٿ سان ڪٺو ويو آ، ڪٺو ويو آ. ۽ تنهنجا ڪونڌر پٽ ستا پيا آهن، ها ها ستا پيا آهن، ستا پيا آهن. اي منهنجي سنڌ جيجل، تنهنجي سينڌ کي رت سان ريٽو ڪندڙ مرڪي رهيا آهن، ها ها مرڪي رهيا آهن، پر تنهنجا ڪونڌر پٽ ستا پيا آهن، ها ها ستا پيا آهن. اڙي، اڙي ڪوئي ته اٿي، ڇا تون جاڳندين؟ هن سنڌ ڌرتيء جي امن خاطر ڇا تون وڙهندين؟ هن سنڌو ڌرتيء جي امن خاطر ڇا تون وڙهندين؟ اڙي ڪوئي ته اٿي، ڪوئي هن سنڌ امڙ جي لاء آواز اٿاري، سڀ بت بڻجي ويا آهو، آخر ڇو؟ ڇو ڪوئي نه ٿو آواز اٿاري؟ ڇو اسان جي روڊن تي سرعام پوريون ٿيون ٿين؟ ڇو؟ ڇو اسان جا ٻچا ڪوهي اسان جي گهر اڇلائي ٿا وڃن؟ ڇو؟ گاڏيون به اسان جون ٿا کائن، ٻچا به اسان جا ٿا مارن، ڇو؟ ڪڏهن اٿندا منهنجا ماروئڙا، ڪڏهن جاڳندا منهنجا ماروئڙا.